بچہ گونڈل، ملا پدائے بازار ہمشے؟ تو بلکہ مئے بازار ماسٹر ئے؟ ہاو، من ملا پدائے بازار ماسٹر آں۔ یہ بلے ملا پدائے بازار ئے؟ ہاو، ملا پدائے بازار ہمشے۔ بیٹا، شمے اسکول شے؟ ہاو واجہ، مئے اسکول شے، بیا ترا پیش داراں۔ برے بیٹا، وتی۔ بیٹا، شمے اسکول دگہ ماسٹر ہا؟ واجہ، مئے بازار ماسٹر نہ ننداں۔ چیا؟ ما نزاناں چیا، ما دیرے وداریگے، مئے بازار ماسٹر بے، مارا نوکیں زندے بدنت۔ بیٹا، شمے اسکول ہمشہ؟ ہاو واجہ۔ اے چو ویران ء؟ واجہ، ماسٹر نبی، اسکول وا چو ویران با۔ شم بازار ماسٹر چیا نہ نندا؟ واجہ، مئے بازار ناسرپدی ء، دا ماسٹر نہ نندا، بل تو بنند۔ اے نہ بیٹا، ما انشاءاللہ شمارا وانیناں، ما نہ رواں۔ ما رواں بازار ء مردم حال دے، مئے اسکول ء نوکیں ماسٹر اتکی نہ روتے۔ اول چکرم گونڈو ء گندگ ء وانگ واسطہ چو گلیں۔ منی ہیال ء اے بازار مردماں وانگ او بہا۔ اوف، من جوست نکو من نندگ جاگہ دا کجیں، گونڈل و گلا چے بال بشو۔ برو شواز کن و ماسٹر۔ جاسم ریڈی؟ آؤ، آؤ، مسدی، ریڈی۔ گرگا۔ اللہ کہیں چی نکو، بیا نی لگیتے۔ دم جتا نہ لگیتے۔ پریشان مبی مصدق۔ بچار تی چکا مست ٹکر ٹکر کنا۔ نہ لگتی۔ آخ، نہ لگتی۔ نی تو بچار گوں، اگن 200 جاگہ نہ بو ما۔ ای کاری تے کم ہزاراں پوروے کن۔ نی بچاری گوں، 50 جاگہ رو۔ کیر، کیر بی قربان، کیر بی۔ تو کیر۔ کیر بی زمین نا چا لکیر پاتے۔ اے نا، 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 مساجد کیل ماکا قربان۔ نہ کیر نی قربان۔ اے نہ کیر نہ، ارے کیر نہ پدا چل مساجد تو۔ نہ، نہ۔ نی وڑا رے، مساجد نہ، نہ۔ اچھے ملا تو کیل کنے تو یار تو۔ تائی کو ملا کنا واج نے۔ بازارا بچکا نوکے ماسٹری اتکا بازارا۔ میں اسکول ماسٹری اتکا۔ سانا واللہ۔ ماسٹر ونی۔ بچکا مئے بازارا نوکیں ماسٹرے اتکا۔ گوشدار چی گوشی؟ من خیال اشی بازارا مگہ نوکیں ماسٹرے اتکا۔ او مصدی اسکول اشتا لیب واش سجے بچکا۔ گندے او دا وانگی نے لیب کنے ٹھے۔ بلے برکت کجی؟ برکت مگہ اسماعیل شتگ چیٹک چنگا۔ برے، برے۔ برے، تو چیا نشتگی یو کو لیب آئے؟ برے۔ چہ پادا؟ تئی نام کئے؟ منی نام واجہ مصدقے۔ مصدقے؟ ہو۔ بنے۔ تو پادا؟ تئی نام کئے؟ فاروق کئے۔ فاروق کئے؟ بنے۔ بچہ تئی نام کئے؟ واجہ ترا زانا من نام کار استے؟ من نام جاسم ہے۔ اچھا سکے بدتمیزی ہے تو، تئی نام ءَ داخل کنا۔ ہاں، تو من نام ءَ لکھے، گڑا انچو بگاش۔ بچہ پادا ہو۔ او بچہ۔ ہاں واجہ۔ جاور واجہ۔ پادا وش۔ تئی نام کئے؟ من نام برکت ایں۔ بلائیں سیر تو زن دوشی لوگا نہ وپتے دات کہ وابے تو وانے جاگے وپسے جاگے۔ ماسٹر صاحب، من دوشی سنی گدر فلم چارتا۔ من واب نیاتکا شپ 2 3 آگا بیتگا سر۔ شاباش، تو وانت بیٹا، بنند۔ جاسم، تو کمو واپسن پاد مکن۔ دوشی سنی پر دیکھو چارتا۔ بچہ پادا تو۔ ہاں واجہ۔ بچہ تئی دپا چی مان؟ واجہ ماوای دپیں۔ بچہ تو اسکول کا ترا گٹکا دپا، برو کشی لے چی۔ واجہ گٹکا دپا کتا روچے من دئیگے رسیت، یہ من دا مرگ بوئے گٹکا بس ہے۔ اگر تو من دئیگے دے گٹکا مانی ریچوں۔ چا مرچی ترا گٹکا دپا بیتا گندے، مرچی ابا تو گٹکا دپا کو، ما وعدے ترا مرگا بناوے نا۔ شریں واجہ، یکے دن من مرگا مکن، انشاءاللہ مرچی کا بعد من ناوروں۔ شاباش، یہ شریں چیزے نہیں، شے موار۔ تئی نام کئے؟ واجہ من نام مسعود بلوچ ہے۔ اچھا، مسعود ہے۔ بنند۔ تو پادا۔ اچھا، تئی نام کئے؟ واجہ ذیشان۔ اچھا، ذیشان۔ اچھا، تو پادا۔ واجہ من نام قیم ہے۔ ترا من جوست کو۔ واجہ تو پاکیں بچکان نام تو جوست کو، من گو، ما وتی نام ءَ ترا گوشاں۔ شر تو زام جا، تئی نام قیوم ہے، بنند۔ تئی نام کئے؟ واجہ عثمان ہے۔ ہاں، عثمان ہے، بنند۔ تو ٹار نا ماشاءاللہ۔ اچھا، تئی نام کئے؟ واجہ پادا یا بنند بگشانی ناما؟ تو منی حالا بواپس بوشی شتریں۔ محمد رضا۔ پد، پد کہاں؟ پد، پد۔ واجہ تو آگو واپس۔ ما ترا شو واپس تو واپس ہے گڑا۔ تو دگہ وڑے ماسٹری ہے، تو وت شو واپس نام ما بگوش، یہ واپس نام گوش، تو پدا جنگا یہ، میں سمجھ کار نہ کن ترا۔ اللہ وتیں تئی تاو منا نہ لگی شر ببے۔ شر کتاباں دپا بس شو سبق دے۔ تو پچ کر۔ اچھا، شما دوئیں سکیں بدتمیز ہے۔ ترا مردم اجازت نگری پتری۔ پادے گوشتے، پادے دوئیں۔ اچھا، شما نام کیا؟ واجہ من نام انس ہے۔ واجہ من نام عبدالقدیر، ہم چکاں۔ شر بنندے، باندا تو دا محلہ بیا، شاچا محلہ اتکگے، بنندے۔ من بچی بچے، ہمیں حال بات شو۔ مردم حال تو۔ او والا، تو نہ وشتا بو۔ من حال نہ داتا ہے را۔ مرد تو ماسٹر وشتا تا۔ واجہ شنتو کتی چوک کجا میں زنا؟ واجہ من نوکی وانگا تو طالبی ہوں۔ تو طالبی ہے؟ ہم وانگا اتکاں چون کناں؟ اتکاں موبائل بیسٹ کے بیسٹ وانگا نہ زاناں۔ مجبوراں واناں۔ پکیا واجہ نوکی اتکاں وانی۔ پیرے کپوت اجا کوکو نہ کن، اگا کوکو بکن گڑا رامگ نبی۔ پکیا ماسٹر، منا شوتی کپوت گون راما کتا گڑا مارا راما کن۔ واجہ ما وتی زورا جناں، بلے تئی نام کئے؟ من نام اسماعیل ایں۔ شرط کتاب پچ کنے، مشورہ وانینا۔ پچ کنے کتاب۔ اے لکیرا کش۔ مصدق۔ ہاں۔ چہ من چیر دے، تو پٹے۔ تو چیر دے، من پٹاں۔ لائب اصول ہمیشہ ہمی وڑا ہیں۔ گڑا کٹانے ما وا۔ آو تو کٹتا۔ اچھا، بیا شروع کا شرے۔ منی چیر دے برے۔ چیر دے گڑا تو۔ شر، تو بیا دیما انگو کن۔ بیا منی شے۔ چیر دے۔ نگندگا ہے۔ بچا جاسم۔ ہاں۔ بلی نکنے چک نجنے۔ دیما مانگو کن۔ دیم منی آنگرے۔ گندا اچیا حال پٹ کو نکو گڑا لٹے وا۔ او مصدق لٹا یار ساک بڈا مجاں۔ من بڑ ریش۔ نا آستا جنے۔ شہر گڑا تو شروع کر لے با۔ اچھا۔ تو دیما آنگو کن ادا چار گائے۔ تو والا بھی شیر نے منی دیم کدگی نہیں گرے۔ بچا ما دا چیز دیانی نا مکندے۔ شکی مکنتے مزن شمے دوئینان توکا کئی کر رہے ہیں۔ پادا تو تینا شر کن۔ دستان دا توش کن۔ بیا بچاری۔ تو ستر لون سوکاں، من درگی جاں بلے۔ پٹے گڑا۔ تئی سرا بوٹ ما، تئی سرا رشک ما، بدے منا برکت۔ من بدیاں؟ او۔ ال پشل، منا گون نہیں۔ باز زاک منا گونے ندیتی، آلڑو پشال بی۔ آخ، ما پدا را دواں۔ اللہ واجہ در کے، دای لٹا۔ بیا بدا۔ بڈا انگو کن، تو بڈا انگو کن۔ مسد آستک بجن۔ آستے جنانے۔ لٹ یکی دواں۔ یکی، یکی مسد گیشتے مجن۔ نہ دو لٹاں۔ نہ یکی، یکی بس۔ ہاں۔ چون؟ سوچگے بعد؟ اے مسد منی ٹیم ایں، منی باریگ ایں۔ بیا، بیا، بیا۔ سکی چبلے ہو۔ ہاں، کہیں نہیں۔ بیری منی باریگ ایں۔ برو دیما آنگو کا۔ برو جلدی کا۔ ما چطور دیما آنگو کنا؟ نی منی باریگ ایں، برو دیما آنگو کا۔ دیما آنگو کا۔ بے نہیں۔ ہاں، دلی ہے، ہاں۔ برکت، او اسماعیل، چیر دیتے۔ بچا مسات کو دستا مکپی موتی لٹ بیارا گرا شرے نا۔ بیا۔ ہاں، شمے دوئیں تو کا کیا گونے؟ مصدق، منی کرا نہیں، من نیمگا میا۔ منی کرا ہو نہیں، نہ روپیے دا۔ چطور شمارا گون نہیں؟ اے لیب استاد ما انی درگیجانی۔ بیا درگیج گڑا۔ بیا درگیج چارے ترا۔ او شما پشتا اوشتا۔ بوشتے ما انی درگیجانی۔ اکڑ بکڑ بمبے بو، من ابو، کانگی ابو، کانگی شو۔ کانگی کئے؟ مصدق، چا ہرچ گپے کنے بکا، بلے کانگی مگوش۔ کانگی گوش تی سرگا پروشا ما۔ بابا، ما ترا گوشگا نیا۔ گڑا تو کیا گوشگا ہے؟ تو لاٹ دا منا پکو تو کانگی۔ جاسو ایشی چون بی؟ شے کانگی کون تو بی مصدق؟ چی واسطہ؟ برکا، بوشا نو کانگی چی واسطہ تر کون تو بی؟ ان چیا گوشیے گوں؟ ما گوشے گوں۔ بوشی گوں نا، چیا ما گوشتے گوں؟ بوشی گوں۔ برکا گوشانی گوں، بلے، ای یار روچی من پتا بوگو کراچی سر کوٹا، لوگا چی ڈان درا کانگی سرا ٹونک چے، نی ہمایشا کون تو بی۔ کراچی آرد کٹکا رو زالے۔ گڑا کجا رو کٹکا؟ بس تو قدر کلاگے نہ زرتا۔ انا۔ کانگی۔ کانگی۔ نجنے، نجنے، مزنے، نجنے۔ مردم تو منع کرتے نے۔ نجنے۔ وہ منی گوت گپتا۔ دوست ترا با جنگ۔ یلا دے بنا۔ محمد، اے ماجد۔ پانی بن نہ۔ مار کت واسر جنے۔ مار کت، مار کت، تو تو۔ تو یلو کو تو منا داشت کو مزے۔ چے تو من براتا جنے؟ یلو، تئی براتا من جنو۔ مصدق، میرے تم کلام دے، مصدق۔ برک گری کو، برک، برک ڈوکے سرگے بجا بیا۔ اشیا من داشتا کو۔ بے بجلی ڈوک سے سر چلے، بجلی، بجلی، بجلی ڈوک۔ یلو تو دستا۔ بجلی، بجلی، بجلی۔ یلو دستا۔ اشیا من داشتا۔ ارے داشت کے من داشت، داشتا۔ مصدق برکتاں نہ دا جنگ۔ شو لوگا را دم رو وانگا ادا مڑتگاں وات متا۔ تو دستا یلو دے۔ او جاسم۔ چہ یلو دے نا۔ اے میں ماسٹر، ماسٹر، یہ تئی مسئلہ نہیں، میں مسئلہ ہے۔ ماسٹر تو برو اسکول ءَ، یہ میں وتی جنگ ءَ ترا کار نہیں۔ بچکا شما اسکول ٹیم بے، شما چیا سرپن برین اسکول ءَ نا؟ ماسٹر، تو کو سیلی چشمے برو اسکول ءَ، ہر جاگہ گود دیانے تو سر۔ ما ترا شما بے اسکول ءَ، تو منی گورا بدتمیزی کرے صبر دا۔ چی گوتا؟ او بارکا جاسم کوش قسمی۔ گوشت۔ جاسم کی چوپ کیا گوشت۔ بس کا چیا تچگا شما؟ چی بیتا خیر چیا تچگا ہے؟ ماسٹر ما دو ماسٹر جا بناندا کا۔ من چو ماسٹر شو رندا چیا کپتا؟ ابا من سبق یاد نبیتا، ماسٹر منا ہر منا جتا۔ ابا شا دوست چوک مرگا کتگا، گوشتگا شمارا مرگا ما تاتکگیں۔ یہ ماسٹر نی شر باتا دیتا۔ یہ ماسٹر کار ہر رو مارا جا چ گوری ورا چنڈی مارا۔ نظر چی واسطہ جا۔ سلام علیکم واجہ جوڑے۔ السلام۔ شہر واجہ شیطان تو داشتاں، سکے بدتمیزاں یہ۔ چی تو داشتاں؟ یہ انسان ہر نہ تو لاٹ پلاٹ کن سجے ڈرنا تا چینا کتگا۔ واجہ تو شن کردار صحیح گے، شن چی کتا تو واسر منا چے میاری کنگے؟ ما شانی کرداراں شر زاناں، یہ منی چوکاں، تو وتی کرداراں بگوش گو۔ پرچی شان جنگا ہے؟ واجہ اسکول ٹیم بے، ما اشتا اسکول ہاں، واجہ ادا گوٹ ما گوٹ ہاں، ما اتکا گیشینانے من گورا بدتمیزی کتا۔ ناکو دروگ بندی، ما کدی بدتمیزی کتا؟ او تو نی منا دروگ بند کنگا ہے، انی شما ادا گوٹ ما گوٹ نہ تے۔ کم تے چدا آدم شما ماسٹر نہ بے، شما چون ہے؟ ماسٹر، مئے چوک دروگ نہ بنداں۔ تو مئے چوکانی وانینگا اتکے نے جنگ پروشگا اتکے؟ واجہ منا چہ زور پہ شما چوکاں واسرا بجناں بپروشاں۔ شما چوک نواناں، بدتمیزی کنگا آیاں۔ بچا ماسٹر، ترا مئے چوک وانینگی ہم شر شر بوانینے۔ اگاں نوانینے، ہما راہ اتکے، ہما راہ برو، مئے چوک گیشی نا۔ واجہ شما پرز ہمشہ شما چوکاں نصیحت کنے، وانگا راہ بدے، وانگ شوقے ببی۔ شما اتکے یہ ذہن مردمے، شما چوکانی اللہ وتے۔ خیر، منا معاف کن، واجہ ما تی چوک جتگا۔ نہ لوٹی وجہ دست کرے، برے نو چوکا، برے نو۔ چوشی ہیں جاہل، ہمیں آترا یہ بازار ماسٹر نہیں آیا۔ یا اللہ شانی تو وتے۔ اللہ ماسٹر فشل۔ اسماعیل تو زی ترگا تے تو ہو منی پسے گارے تو دی؟ ہاو، من شتا ریحان چاتا، شادا چاتا، شتا اودا بچن افسانہ فوجی کر رہا۔ ہم باز کا اسماعیل تو وا پیرے مرد مارا وانگ نہ لے۔ چیا وانے باز کنے وانگ وای ما جا۔ ما وانگا تی گپ میں تروج برتا۔ مارا کئی مارا جان، جان، جان۔ من پہ میں جندوی کشی۔ بابا باز کا اسماعیل تو وا نوانے مارا وانگ نہ لے۔ ہمو دا آتکا وانی مارا نہیں لی۔ تو کم گوار دے برو جنریٹر چالو ہے، بس نہ کنے، نہیں بس ہے۔ میتگا یاد کا سبق اچے، میتگا یاد نہ کنے۔ ادا ما گپ جنے۔ ماسٹر گھارے واجہ نشتا سبق وانی، گو تو سبق یاد کنے، لوگا یاد کنے، ادا ما گپ جنے چا۔ منا وہ تو لوگا پتنے لی وانگا، ادا شما سر دردی کنے، بس کنے جو دم بہنا۔ نہ ما بس نہ کنے، مارا شمارا کار نہیں، تو تو چنا بے لوگا بون۔ تو اڑے بس کا، میں سرا تو درد داتا ہوا، گڑا، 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 گڑا۔ یہ ماسٹر اول روچات، من تات کشو۔ ما نہ تو چیتا برکا۔ چہ ماسٹر نوکی پیدا کہ وال والے بیچارہ۔ چہ پادا ماسٹر آتکا گڈ مارننگ کنے شوا۔ پیکیا ما کائیں تو پاد کائے، نی تو آتکی ما پاد بیائیں۔ ہاو، دا نیم ہے۔ شر واجہ، مرچی بس شما کائے، ما پاد کائیں انشاءاللہ۔ پریشان مبے۔ ادا ہمے چکا چک تا چوپ کناں، ما ودا ڈگاری، یلا ما پاس، یلا ما، کلا ما بیا پاس گو، یلا ما ہوشتے، یلا ما گوگ، یلا ما واجہ آتکا میر روز موہان دا وانی۔ میرے ما پاس، یلا ما گوگ، یلا ما ہوشتے، یلا ما کلا ما میں بھی وان کا تی پائے پت پیر کو وان تک تو وانے۔ ہاں، شاباش، یا رما، یلا ما میں پت پیر کو وان، ما وان تو وانے، لازم مردی تو۔ منی واجہ، تو چی کنگا ئے؟ چوک گوشی من وانا، تو کشاں کتا برگا ئے۔ اے منی چوکے، منی پاس گو گوشتے درو، یلا ما من وشتے بیا بوان واجہ قربان۔ واجہ تو گال بیتی چوکا وانگ شوقا وانگے۔ تو چی واسطہ چہ کشاں کرش زندگی خراب کر بریم پساں گوکاں بچا۔ بابا وانگا کار شر نبی، من نوان، منی پتا نوان، کسا نوان۔ منا افسوس ہے تی اگلا۔ تو ادا یہ جنگلا یلو کن، ڈنا درا برو بچا، مردم کجا شتگاں سراں، تو چکا نیل وانگا۔ شاباش ترا۔ ماسٹر، ما ڈن مانو نرو، ما ہمدو شر رو، ما چکا رو، ہمانگو پس مسان کنو، مانی نلوٹی۔ تو واجہ چو مکش ما، بابا، نہ وانو، ما وانو، من جند نزو۔ ما وانگ مانگ نزونو، بابا، ما ودا پاس دیالا ما۔ تو ادا تو چک چک زندگی تو خراب کتا منی گے۔ واجہ ما چی تی چک زندگی خراب کناں؟ ما تی چک چم دلاں پچ کنگا، نوکی زندے دیانی، چی واسطہ تو سرپد نہ بے؟ نہ لوٹی نوکی زند، میں وتی زند شر رے بابا۔ ما زند نہ لوٹی چی۔ ہاو اڑے ناسرپدے مردم۔ کدی تو عقل کارے، کمو وت چک زندگی و دستاں برباد کنگے۔ شر ایشی ءَ تو چک بو، ایشی چک کجا وانی، ایشی پت پیر کو نہ وانت۔ ہاں، تو دزی کنگا ہے۔ ابا تو صدی گرے تو 50 کی چنے دی۔ من ندات کی 50 ہی۔ تو من دیما صدی گرے۔ انا دروگ چے بندے؟ ترا ابا سو بھی صدی گرے دا۔ انا من نداتی۔ اچی تی کس کو ہے؟ صدی کا من 50 کا بدے۔ صدی کا نہیں ماں۔ ماری 50 کا بدے، متر دیما کچھ کا بات۔ ماسٹر کے ساتھ بات کرنا۔ ماسٹر کے ساتھ کو من 50 کا بدے۔ تو تو ساتھ بات نہ کر۔ من 50 کا بدے۔ ماسٹر۔ کمبتی شما بنندے ماسٹر زار گپتے شما جندا جان۔ کلام تی ماسٹر برے، زر برے، ماسٹر کا۔ منی پنجگے دے۔ ندیونی۔ قسم لوگ را ابا حال دے۔ برو، برو، ابا۔ ابا ما حال دے، من پنجگے بدے، من برو، ابا حال دے، ندیونی۔ من پنجگے دے۔ ندیونی۔ من پنجگے دے، برکا من پنجگے دے۔ مکا کسی دے۔ من چکا من دے، شو وانگا کے جان۔ فرض کرو۔ انا مدانا، اشیا بجانا۔ بابا، پنجگے پاکر، پنجگے دے۔ مزنی برداشت ما وانگا۔ نہیں، پدا مشتے۔ من پنجگے چے نہ من گئی۔ مار کس پنجگ صدیق شورا۔ برو دوئے مرگا بہ روش سرا۔ برو۔ برو بدا۔ تو مارا تو مرگا کنے من پنجگ سے باشا مرگا بہ گوشت۔ بس گوشگے، گوشگے گوشتم در روش سرا۔ یہ واجہ چو مرگا نہ با، من ترا گوشوں گو مرگا کنا چطور ہے؟ چہ تو زانے مرگ بیا؟ بیا دا، بیا۔ واجہ تو نزانے سے من ترا گوشوں گو کتاب دار واجہ۔ سیدھا تو۔ شاباش۔ مرگا بی، مرگا بی۔ واجہ ما نیکی کو ترا گواگو۔ ما نیکی میکی نزانا۔ مرگا بی تو شر مردم سوچ دے۔ مرگا بی۔ ما نیکی میکی نزانا، مشا مرگا بی، انی ترا دل شر نگا۔ مرگا بی۔ واجہ ما مرگا، مرگا مکہ مارا واجہ نا۔ مرگا بی۔ اللہ بری نا۔ سوچ دے گا، سوچ دے، صبر، مرگا کو۔ مرگا کو، مرگا بی، مرگا بی، مرگا بی۔ پشلنی۔ واجہ کلام برات مارا مرگا کو، یہ منی سرا کندگاں کلام برات۔ بچہ شما دوی سرپد نبے زانا۔ چه کلام دے؟ بیدیت کتاب نوانی ما برے۔ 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 وانگ شیر نہ کلام شنتی تا میں ہم روزگار برتا۔ بچہ برو نیت تو سودم بی، برو نیت۔ من میار چیئے وتر نرونڈی من سرا۔ برو نیت سودم بی۔ شریں چک ما را داتگا وانگا، ماسٹرا جتا جتا۔ اچھا، چونے شریں چک تو کارا کنا ماسٹر۔ برے، ماسٹرا پیدارے ما۔ چک کشتگا من جتا۔ A، B، C، D، E، F۔ چیا مارا جتا؟ ماسٹر شے۔ بیا، بیا، بچہ، بیا۔ G، H، I۔ Master تو ئے؟ جی ہو۔ تو منی چوک پہ جنگا پشتگا۔ واجہ تی چوکاں شیطانی کتا، من جتگا نہ وت وانا نہ دگہ طالباں کلا وانگا۔ ماسٹر، من چوکا چا معصوم آں، غریب آں، اشی چا دیما، اشی چا، یہ شیطانی دیمے۔ واجہ تی چوک من واسرا نہ جتگا، تو طالباں جست کن شیطانی کتا۔ دیکھ پرے منی چوکاں دست نہ کنے، ماسٹر من ترا گوشگایاں۔ گندے گڑا منی تئی بیتے۔ واجہ، اے شیطانی کار منی پرز ایں، مشا سوج بدیں، اگاں دو لٹ جناں شا ہچ نبی۔ بچا ماسٹر، تو وتی پرز ءُ سنتا مسیتا برو بوان۔ من چک گڑا وانگ نہ لوٹاں، زیرانی دستا گرانے برانے روان چے۔ واجہ، اگاں تو شان چے برے شان زندگی حراب بی، بلی واننت۔ ای عمرا رستیں دنیا ہچ نزاناں، نام لکھ نزاناں، چیا شان زندگی حراب کنے؟ ہاں، تئی جنگا من چک شر باں۔ اشیں چا من نہ وانتا، من بلاہیں بازاری واجہ آں، مستر بازار ما۔ واجہ تو اے چوکاں دیما اے وڑیں گپ جنے، کجا شر باں؟ شاں بیل شر زندگی حراب مکن، چار حرف زاناں وتی واسطہ شر باں۔ ماسٹر تو سرپد نہ بے، تو شاں ہر چوڑا جنے۔ منا ای وتی چک چون دل نہ باں۔ برے نے، نہ لوٹی وانا۔ برے نے، برے نے، برے نے۔ واجہ بوشت، واجہ بوشت۔ واجہ من گپا گوش دا۔ واجہ من گپا گوش دا۔ مرچی ءَ بعد من تی چوکاں اے دست نہ جناں، بلے شان زندگی آرام کہ بلے واننت۔ من ہچ نہ جناں مرچی ءَ بعد۔ ماسٹر نی تو شریں گپ جت چا۔ برو من چوکاں برنتے، ماسٹر شمارا دست پر نہ کنتے۔ برو، وانے بلے۔ برو۔ برو۔ برنتے۔ ہاں، ہنی وڑے شریں گپ جت تو۔ شر واجہ من نہ جناں، تو برو ترا جاست۔ ہاں، شریں دست پر مکن نا۔ نہ جناں واجہ نہ جناں۔ برو بنندے۔ برو بنندے۔ برو بنندے۔ بیا کتاب زیرم شور سبق دیں۔ بیا۔ بچہ منصور پادا سبق وان، ترا سبق یاد ہے بارے؟ پادا۔ او واجہ من سبق یاد ہے۔ وانی گڑا۔ الف سے حلال، بے سے بلال، جیم سے جلال۔ تو سابقہ، سابقہ، یہ کجا کتاب توکا لکھتے ہیں؟ واجہ شے ذکی سبق کے تمن داتا۔ کجا؟ الف سے حلال۔ یہ واجہ الف سے انار۔ الف سے حلال۔ انار۔ حلال۔ انار۔ واجہ من دپا نہ آئی۔ بیٹا دی دپا نہ آیا؟ الا واجہ نہ آیا۔ تی دپ گٹکا پورے، کجا تی دپا کان؟ بنے، لوگا بنے یاد ہے کان۔ بس جی واجہ۔ بنے، بنے قربان، بنے۔ بچہ تو پادا، پادا۔ اچھا، ترا زی من وت میداں کم کاستر کا؟ واجہ، اے مید من داشتگ ترا تیرے نام کنا، تو شے چینے؟ شر واجہ بدارے، ما گپ بکنا شورت پتان کارے۔ گوشے سبق ترا یاد ہے، سبق کا بوان۔ واجہ، منا سبق یاد نہیں، اب بوڑے منا یاد ہے۔ اچھا، ترا بوڑے یاد ہے؟ شر بوانی بارے۔ نہ علم شوق، نہ قوم دوستی۔ تی آنگو نہ زانا۔ شاباش، تو ہچو زانت، تئی واسطہ ہمیچو باز ہیں۔ بے۔ چہ مصدق تو چو کوپ جتا، ترا سبق یاد ہے بارے گوشت؟ واجہ من سبق یاد ہے، بلے من ٹیم چھٹی ٹیم بھی، انی چھٹی ٹیم ہے۔ مرچی ترا چھٹی نہیں ہے، مرچی سبق کا بوان ہرچ وڑا۔ واجہ شر ہے، نیم وا آئیا وانتا، نیم ما وانا۔ نیم پکا ترا یاد ہے؟ آؤ۔ بوانی گڑا۔ چشیں بے جوریں، جان دزیں، سستیں نوجواناں سوچ۔ شاباش، یہ بالکل شما دوئیناں سرا پیکس ہیں۔ برو شما چھٹی ہیں، پدے۔ آدم من تو دوئیناں سبق ہوا، میں چھٹی ہیں۔ برو درستاں چھٹی، برو۔ باندا مالا یا اللہ۔ کلام بگی عثمان، عثمان کجیں شریں، آ پاسورڈ کنگ لوٹاں، او شنیک بندگ لوٹاں، یہ عثمان گوریں۔ اوہ، وہ دا سود میں وانگ ش کلام کو بچیا بگراتیں۔ بچہ چی کنگا آئی کو بچیا تو سودم باتے مت نشو پسان واڑا کن سودم بی۔ تو نشتی کتاب وانگا آئے، مت نشو کتاب موان۔ ابا، من سبق یاد نہ، سبق یاد نہ، پسا واڑا کنا۔ بچہ نلوٹی سبق وانگ، من ترا گوشو پسا واڑا کن سودم بی، تو چیا سرپد نہ بے شریں اور رمگ۔ او دا یلو ہیں۔ یہ درو ہمیں شومیں ماسٹر کارا کہ من کتاب وانا کلا ترا بر پسا واڑا کن۔ کلا ترا کو بچی اب یہ گندے دیگه پری تو کتاب بلے وانا۔ من ترا ہنچو بجناں، تو واب بگوشے منا بس ایں۔ دروہیں روچگ وت ماسٹر کاری نے، کلام ماسٹر بگرات بے ایمانا۔ عثمان مرچی چہ اسکول نیاتکا؟ لوگی وشاں رو حالی گرانی بارے۔ ہاں عثمان، مروچی تو اسکول چے نیاتکے؟ ابا، من کتاب دیرتگا۔ ابا، تی کتاب دیرتگا؟ چی واسطہ؟ ابا شی محمد وانگ شر نہ، بلے منا وانگی ہیں۔ من چو تئی پہ و جاہلے، ایشی ءَ وت زند ہمے جنگلان توکا گوازینتہ۔ اے وت نزان وانگ چیے، ہمے ہاترا ترا نئیلی وانگا۔ تو بلے اے چیز واسطہ پریشان مبی، بیا اسکول ءَ من ترا دگہ کتاب دیاں۔ بلے منا ابا نئیلی، من چطور بیایاں؟ جاہلاں اللہ سرپد بکن۔ تو چوکا اگہ ترا سوبان سرا اسکول ءَ نئیلی، یا وہدے کش من کرا بیا مدا اسکول ءَ، من ترا سبق ءَ دیان کناں شتریں۔ اے جاہلے تئی پہ، ترا نئیلی وانگا۔ شر ماسٹر، من کایاں، سوب ءَ پساں چاڑیناں، بیگاہ تئی کرا کایاں۔ شر ریٹا، اگہ ترا سوبان سرا نئیلی، بل ٹیم بے ٹیم بے کش بیا من ترا مدا سبق دیاں۔ شر، اے کتاب ءَ من براں گوں نا۔ برو، برو لوگا۔ برکا، کارے زانے؟ ہاں۔ نادل پالا بلائیں بینگی ہے۔ شیا گرے نے، رو بالٹی پر کن۔ او نادل یہ پالا بینگی ہے؟ او۔ نادل انچی شومی میں جندا کشی۔ اڑے برکا، دل آرام مدے، نادل ای ٹیم پالا نہیں، ای ٹیم لوگا روتے۔ اگاں مر بگی۔ اڑے نگی تو برے ہمت کن۔ برے گڑا۔ برے۔ برے گڑا۔ روشن، پکا بینے ہمش توکے؟ من چی زاناں، آ روچی من پہ گپا شی نادل پلا بلائیں بیل دست چی چی سرے۔ ہو، نہ دیتا واسرا اشترے۔ ارے ہم اشترے تو پٹے۔ نادل دیت بلکہ ہم دست مرگت۔ نہیں تو بیا۔ یہ لائن والا یا۔ یہ 2 گھنٹہ نوشی گیشے بدیاں، 2 گھنٹہ گیشے بداتی میں مچی آپ دا، یہ ماچ میں تنا کشتا، یہ دراج میں تنا کشتا۔ یہ چونیں ادا کوپے چتا چوار با من دراج کی چیرا شریں، ہاں؟ یہ چونیں ادا بھائی؟ شما چونیں ادا؟ چار گاہے۔ یہ چار گاہے، چی چارے شما؟ کیا بری؟ لیلی، ما ترا ایر دا، نادل ہمیں پلنے، تو گو این نشے۔ من چیز تو نادل یوٹیوب پالا کن، یوٹیوب بے پالا نت کا۔ تو چیز تا من پالا کن، دزی کن نادل دا نہیں۔ ناکو نادل، ما دزی نہ اتکگیں۔ ما دزی نہ اتکگیں۔ ہاں، کلام لوٹے پال تو کا چی چارے شما گڑا؟ چی آئے دا؟ ناکو نادل، گپے زانے، من ہمیں شمت پالا آرتا۔ چی دا بینگی ہار، من تو گرنے۔ ہاں، بزاں شما بینگ دزگا آتکگے، ہاں؟ شما پت پیر کو چی کار نہ کتا، کوئی دزی کنے منی پالا؟ شما کار بزاں ہمیشہ۔ ناکو نادل کارے زانے، تئی پالا ما بہن آتکگیں۔ مارا ماسٹر آتا برو بینگی کرے بیارے۔ کلام شی ابھی ماسٹر نامہ گرگیں۔ شہر بلے ماسٹر نامہ گی مارا نادل نہ جان۔ بچہ شمارا ماسٹر پرماتا؟ آؤ ناکو ترا باور نہ کن، برکتا جست کتری۔ ہاں، برکت راستی ماسٹر پرماتا؟ تو چی گنگ ہبر نہ کنے؟ اے نہ گنگ نہ ہاں۔ گڑا گپ جان۔ شے کہ ماسٹر مارا وار را داتی پالا، شو بینگا بگرے، اگہ تمہارا گپتی، من ناما بگرے ماسٹر کو۔ ہاں، بزاں شمارا ماسٹر پرمائی برے دزی کنے، ہاں؟ یہ ماسٹر سرا ما پیسرا چپتگیں جاور آیاں۔ برے شمارا برو تیپت کر را۔ بزیرے شے نا، آبری تو ماسٹر نام کے، نی من پت کرے مارا برگیں، نی لٹا بوار تر کلام اندہ پدا بریں۔ اڑے چیا ترسے دل وتی وارتا؟ ماسٹر نام اگر من پہ مارا ہچ نہ کن۔ بیا اے شما چی کم پتگے شما تیپت کر را شما پر شریں کار شما کتگ، ہاں؟ نی شما نیا آئے گو۔ شما، شما، ہاں؟ مول پدا حالاں دے تو یہ ہیبتان مسئلہ چطور کو؟ ہیبتان مسئلہ انچکے مزنینے نہ یا۔ یہ مردما کہ یہ پاس بورتگ تا چارے، ما پاگتاں داتاں۔ ملا تو یہ گورگیجا وڑی بکن، شی عادت کمبت سخت خراب مرچاں۔ من شو من زمین سرا میں روچ بروچ کنزانے، لازم شیا وڑی بکن نا۔ یاسین جان، یہ گورگیج جو ہستے نا، ہچے چٹے نا سرپدے، ہچ گپ سرپد نبی۔ تو ہتکگے منی گورا، اے گورگیج گپان کنگا، من سرپد کنانی گوشانی۔ پیسر پیش کر، برام پتی کر رش مر کلام وت دزیاں بی بے ایمانا دزی کنے شما بزاں۔ ملا، ڈنا بوز بوستی آوازیں۔ واللہ نزاناں یہ چی بوز بوستے۔ کلام شما بگی وت دزیاں، شنی کار بزاں ہمشیں۔ سلام علیکم۔ ہاں نادر، ترا اے بچک گورا تی پتراپیں خیرے؟ واجہ ہبر چہ حیریا گوستا، شان واجہ سر جلاپتا۔ نادر دپا سنبھال کن گپ کن، تو مزنیں گپ جنگائے، تو چی گوشگائے شریں؟ واجہ من دپ سنبھالتا، تئی چکاں انچیں کارے کتا ندروں۔ بچہ نادر، زبان انگران گر تامد ہے، گپ چی سیدھا سیدھا گپ بجا۔ چی کتا زانا من چکاں؟ واجہ شام دور کتا منی پلا دزی آتکگاں، دگہ چی ئے کتا؟ منی چک و دزی؟ ای و بیت نہ کنتے۔ واجہ کہ ترا منی گپ باور نہ کن، تو چکاں جست کن۔ ہاں بچکاں، ای چی گوشگیں؟ ابا ما دزی نہ کتا۔ چور شما دزی نہ کتگا، شما منی پلا دور نہ کتگا؟ بلے بلے، تئی پلا ما سیٹ کتا، بلے مارا دگہ کے پرماتا؟ کیا شر شمارا پرماتا؟ من تر گوشاں واجہ کیا پرماتگاں، یہ ہمیں مئے بازار ماسٹرا پرماتگاں کہ ہمشی چکاں وانینگے، ہمشی پرماتگاں۔ ہاں نادر، ماسٹر شریں مردم، ماسٹر چطور مردم پر برو دزی کنے؟ شیا ہے شریں کار نکتے یہ ماسٹرا، پیسرا چوک کی جتک چوپتگاں، ہنی چکان پرمائی برے دزی کنے۔ چکاں اے چی شی راست گوشگائے؟ شمارا ماسٹرا پرماتا؟ او ابا، مارا ماسٹرا پرماتا، برو بینگا بگرے بیارے، اگر نیارتی شمارا مورگا کناں۔ بات کپتا یہ ماسٹرے، ما گوشتا کہ میں چکاں شریں شریں سوج دا، میں چکاں دزی بارے پرمائی۔ واجہ من زانتا کہ یہ ماسٹر، ماسٹر جندی نہیں، یہ چکان ذہنا خراب کن۔ یہ روچے پرمائی برے ودا دوزی کنن، یہ باندا پرمائی برے مردمی بپلے۔ ہاں نا؟ او یہ وڑا یہ ماسٹر شر نہ کنگے، میں چکانی عادت خراب کن۔ مولا تو یہ ماسٹر وڑی بکن۔ ما گو بلکہ یہ ماسٹر چہ آ ماسٹر شرتر بیتے، میں چکا شریں سوجے دا، بزاں واجہ دزی پرمائی نیتے۔ نادر، برو ماسٹر تو جن گیا۔ ہنی واجہ رو کارانی ماسٹر۔ ماسٹر، اے چونیں دندا ء ترا شریں گوناں؟ چیا زاناں واجہ، ما چی کتہ؟ ما گوشتہ مئے بازار ء ماسٹرے کہ مئے چکاں شریں سوجے دا۔ اے کجا سوجیگی؟ واجہ بلے من غلطی ء گوشے، ما چی کتہ؟ واجہ بچار دے ترا چتو بازا بازی کتہ، پورا ہے صحیح نہیں۔ ماسٹر، تئی غلطی وہ بازاں۔ برے چکا تو ہاکن توکا پلپلوٹے نے۔ برے تو چکاں اسکولا مرگا پرمائینے جنیے۔ مرچی وہ تو دگوڑے غلطی ہے کتو وا۔ ہو، یار کہ تو من چوک جتا بے عزت تو من برداشت من تو شری جنے۔ بلے تو نی گیشیں کنگا ہے ماسٹر۔ واجہ اگہ ما چوکاں شمئیگا جنان، وتی شریا جنان۔ اب ما شو چار حرف بزاننت، ما آن خرابی واسطہ نہ جناں۔ تو کجا ہرپیگی ئے؟ منا چکے ہستا، سجی منی ہل جپائی زورتگا۔ ہنچو کہ تو آتکے کپتی دمبا، ہچ منی نیمگا چک نہ جن۔ واجہ تئی چوکا وانگ شوقا، آیا بل وانی، آئی زندگی چیا خراب کنے دست وا؟ تو نی من چک زندگی شر کنے، تو من چک زندگی ہچ شر نہ کنے، تو لوٹے من چکا دوزی بکنے۔ چی گوشے واجہ؟ من تئی چوکا دوزی کناں؟ زاناں من کئے دوز کتا تئی چوکا دوز کناں؟ تو چطور دوز نہ کنے؟ آن تو مردم تو واجہ چوک رات کا دوزی آن دوزاں۔ ہاں ماسٹر، نی تو حیران ئے، نی تو پاشک بیتے نا، تو من چک دوزیا پرماتگا شر چیا؟ واجہ ما کدی پرماتگا دوزی کنے؟ شاں دو روچے اسکول رنگ نیتا، اسکول جندا نیاتکگاں۔ ما شاں پرما برو دوزی بکنے؟ ہر دوزی کہ گرگ بی، گوشی من دوزی نہ ہاں، بلے ای من داستان واد گپتگاں، تئی نام گپتا ماسٹر۔ واجہ ما نظر چیزے دے تئی دلے اور چیزے دے اشان دلے۔ ما شاں پرما برو دوزی کنے، ما کدی پرمائیتگا، ما صحیح نہ ہاں۔ ماسٹر انچو ہلو ہنر مکا۔ ایشی تی دیما جوستی کا بچکا شمارا کیا پرماتا؟ ماسٹر، تو مارا وہاں پرما برو بینگے بگرے، منی میدہ شر نہیں، تو مارا وہاں رانا دا۔ تو نگو برو بینگا گرے بیار، بینگا نگرے مشمارا مرگا کنا جنا۔ دروگ چہ بندے بلائیں سرا، ما شمارا پرماتا برو دوزی کنے، واسطہ چہ برا تومت جنے۔ بس ماسٹر، ہم دزبان درازی تو کنے، من چک ہچبر دروگ نہ بندتے، تھا پرماتگا۔ واجہ اگاں ہا دوئیں ناسرپداں، تو و سرپد بی، منی وڑیں ماسٹریں مردم شا پرمائی برو دزی کنے۔ چدا پیسر مئے چکاں نام دزیا کار نہ گپتا، یہ درست تئی کار مئے چکاں پرمائگا ہے۔ بے تعلیمیں مردماں چمپچیں کور گوشاں، مرچی شما ثابت کو، شما کور ئے۔ چی گوشے تو چونے گپ جنگائے؟ ماسٹر، تئی گپ مقصد چی ایں؟ ما درو کور ایں؟ ہو واجہ، بے تعلیمیں مردم مانا کور مانا یک ایں۔ ما ادا اتکیاں شما چوکاں نوکیں زندے دیاں، شما چوکاں چم دلاں پچ کناں۔ مرچی شما منا الزام جنگائے، وسریں بہتام بندے من سرا۔ ماسٹر، اے وسریں بہتام نیاں، اے اشاں چک تئی دیما نشتگاں، ترا دیم پہ دیما گوشگایاں، چشیں دزیں ماسٹراں منی بازارا جاگہ نیستے، برو ادا چہ درا۔ واجہ، اگاں ہا بازار شمو وڑیں سروک بہ بی، آ بازار ہدا وتیں۔ ماسٹر، تو نی گیشیں کنگائے، نی تو باز زبان درازی کنگائے، زیر وتی بینڈکاں چدا چہ درا مئے بازارا۔ واجہ، روگا ما وا رواں، یہ قلم برکتا ہلائگا، یہ تنہا منا وتی ہر جاگہ رسی، بلے یا روچے کہ انچیں شما پشومان بے، شما چکان آکپت باریں چی بی۔ ماسٹر، مئے چکان پکرا تو مکن، ما ہستیں، برو دگہ بازاریا، آ بازار مردمان چکان دزی پرماتو۔ واجہ، چوشیں بازاریا منا دز بکنن، چوشیں بازار نندگ شوق منا نیست، شمارا مبارک باتاں تو گونڈن۔ برو ترا شاہ ہما کشتے برا گو ماسٹریا، تو مئے سجیں چکانی ذہن خراب کتگاں۔ یہ واجہ چوک ء، اگاں یہ شہر بیتا من کابرا پہ لاٹ بجنے۔ آ بچکا شم دپ پر پچے چارے؟ وانگ مانگا بلے، برے پس مسا کاہی بدیے، ہمدا نشتگے۔ آو ابو۔ شر، شر۔ شر کو واجہ تو ماسٹر گال نے، نی میں چوک شر باں۔ وت سوبین انتظار دولت دارے۔ تو ہچ نہ۔ بیدل، تئی بازار مردماں منا گپے نہ کتگ۔ انچ گوشاں اے ناسرپدانی بازاریں، واقعی ناسرپداں۔ واجہ، اے بازار گپ ءَ تو دل ءَ میار، بلے مئے زندگی واست بچار۔ من چو، منا وتی عزت دوست انت۔ من یک ماسٹریں مردمے آں۔ مرچی شن پتا منا گرتا بے عزت تا، باندا شن چوک منا بے عزت بکناں، منی واسطہ چی بچی؟ واجہ، تو گڑا مارا نہ وانینے روے؟ منی چوک، منی دل نہ لوٹی من شمارا یلو بدیاں برواں، شما زندگی ہراب ببی۔ بلے اے حالات انچشاں مجبوراں من وترا در بکناں ادا چی۔ منی چوک، ترا وانگ شوق ہا، تو وت زندگی ءَ اے بازار توکا برباد مکن، تو شریں اسکولے پٹ، برو بوان۔ واجہ، مارا یل بدے، تو اتکے نوکی دو حرف سک کوئے، ما تا روئیں زندگی برباد بی۔ من چو مگری، تو وش ئے من بازار توکا یکے بے عزت بکن، یا اشان چوک بیا منا بے عزت بکننت، منی واسطہ چی بچی گڑا؟ اناں واجہ، ما وش نہ ترا یکے بے عزت بکن۔ گڑا من چو گپ پدا ہما انت، تو وش نہ ئے من بے عزت باں، گڑا منا بل من رواں۔